بہت شکریہ۔ آج کے ہمارے اس پروگرام میں بقیۃ السلف، مفکر اسلام حضرت مولانا علامہ محمد یاسر راہی صاحب، امیر مرکزی جمعیت اہل حدیث ضلع راجن پور، تشریف لائے ہیں۔ میں انہیں خوش آمدید کہتا ہوں۔ انشاءاللہ مولانا عبدالوہاب بلوچ کے خطاب کے بعد اذان ہوگی، نماز ہوگی۔ یہ آپ کا بلوچی خطیب، آپ کے علاقے کا بہت ہی مایہ ناز خطیب ہیں۔ دل لگا کر ان کا خطاب سنیں، انشاءاللہ ان کے بعد نماز ہوگی۔ حضرت مولانا عبدالوہاب بلوچ صاحب۔ سامعین سے گزارش ہے، قریب قریب تشریف لائیں تاکہ پوری دل جمعی کے ساتھ آپ بیان کو سنیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جیڑھے بزرگ ہیوے کرسی تے ٻیٹھے رہو، جیڑھے نوجوان احباب ہیوے اڳوں تے تشریف گھن آؤ۔ جزاک اللہ۔ بزرگیں کوں اجازت ہے کرسی تے ٻہݨ دی؟ خیال کرائے، اے کرسی ہے اوکھی، جݙاں ڳچی لڳ ڳئی تے پچھے دنیا آخرت برباد کر ݙیندی ہے۔ سامݨے احباب تشریف گھن آؤ۔ ماشاءاللہ، اے اللہ دی زمین وسیع ہے، اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر ݙیوے۔ الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى، ما ودعك ربك وما قلى. فقال النبي صلى الله عليه وسلم: كيف وجدتموني صادقا أو كاذبا؟ جتنا احباب تشریف فرما ہیوے، تمام احباب درود شریف پڑھ ݙیو۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و ثنا، درود و سلام توں بعد انتہائی قابل احترام معزز سامعین کرام، بھائیو، دوستو، ماشاءاللہ کافی دیر توں تساں تشریف فرما ہیوے۔ میں توں قبل کافی جید علماء کرام دا خطاب تساں بامقصد سماعت فرمائے۔ دعا فرماؤ کہ اللہ کریم اساݙا اے سݨݨ سݨاوݨ اللہ کریم اپݨی بارگاہ عالیہ دے اندر منظور و مقبول فرماوے۔ حضرات، اللہ تعالیٰ نے ساکوں جیڑھا نبی عطا فرمائے، او نبی ہر لحاظ نال اعلیٰ ہے، افضل ہے، مقام والا ہے، شان والا ہے۔ اللہ تعالیٰ نے اساݙے نبی کوں جیڑھی نبوت عطا فرمائی ہے، او وی تمام نبیاں دی نبوت کنے اعلیٰ ہے۔ جیڑھی رسالت عطا فرمائی ہے، او رسالت وی تمام نبیاں دی، رسولیں دی رسالت کنے اعلیٰ ہے۔ اللہ تعالیٰ نے ساݙے نبی کوں جیڑھے القاب اور جیڑھے اعزاز عطا فرمائن، او وی تمام انبیاء دے القاب کنے اعلیٰ ہن۔ کہیں دا لقب ہا صفی اللہ، کہیں دا لقب کیا ہا، کہیں دا لقب کیا ہا، لیکن اللہ تعالیٰ نے اساݙے نبی کوں او لقب عطا فرمائے جیندا محبوب سوہݨا اللہ پاک دا محبوب ہے۔ ایہو جیہا لقب عطا فرمائے جیڑھے لقب دا مفہوم ہے کہ سوہݨا نبی ساݙا اللہ دا محبوب بݨدے۔ توجہ ہے مارکا؟ اللہ دا محبوب بݨدے۔ ٻولیسو ذرا، اللہ دا محبوب بݨدے۔ دلیل، ہک ݙیہاڑے چند صحابہ کرام تشریف فرما ہن۔ ہک صحابی آکھݨ لڳے جو یار، بڑے تعجب تے حیرانگی دی بات ہے کہ اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام کوں صفی اللہ دا لقب عطا فرمائے، نوح علیہ السلام کوں نجی اللہ دا لقب عطا فرمائے۔ وت ݙوجھا صحابی تبصرہ کرݨ لڳے، ہاں یار، بڑے تعجب اور حیرانگی دی بات ہے کہ اللہ تعالیٰ نے ابراہیم علیہ السلام کوں خلیل اللہ دا لقب عطا فرمائے۔ وت ٻیا صحابی آکھݨ لڳے، بڑے تعجب تے حیرانگی دی بات ہے جو اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام کوں کلیم اللہ دا لقب عطا فرمایا۔ انہاں دی گفت و شنید اور انہاں دے تبصرے اور انہاں دے مذاکرے دا مقصود مطلوب اے ہا جو اللہ تعالیٰ نے ساݙے نبی کوں کیڑھا لقب عطا فرمایا۔ نبی علیہ الصلوٰۃ والسلام قریب ہی کھڑ کے سݨدے کھڑے ہن۔ آپ فوراً اپݨے صحابہ دی محفل تشریف گھن آئے۔ توجہ ہے مارکا؟ ہتھ کھڑا کرو جیڑھے تھکے ٻیٹھے وے۔ پہلے سݨو، پچھے سمجھو۔ تھکے تاں کائنی وے ٻیٹھے مارکا؟ ہاں، انشاءاللہ 2 وڄے جیڑھا نا اذان تھیسی، تاں ݙوہیں نمازاں کٹھے پڑھسوں۔ اے سفر دے اندر یا کوئی تقریب ہووے، قرآن حدیث دا پروگرام ہووے، تاں بندہ ݙو نمازاں کٹھے پڑھ سڳدے۔ متاں وت آکھو جو بلوچیں نواں کوئی مسئلہ ظاہر کیتا ہے۔ مسئلے نویں کوئی نہیں، اساکوں ذرا سمجھ دیر نال آندی ہے۔ توجہ ہے مارکا؟ نبی علیہ الصلوٰۃ والسلام فوراً تشریف گھن آئے اور آپ علیہ الصلوٰۃ والسلام نے فوراً ارشاد فرمائے، فرمایا، ألا وأنا حبيب الله۔ اللہ دے نبی نال محبت کوئی نہیں۔ اتھے صرف حفیظ خان دا ٻیٹھے، ماشاءاللہ۔ اے تاں اوویں ہر ویلے نال ہن، ہر ویلے ماشاءاللہ آہدے رہ ویندن۔ دعا کرو اللہ تعالیٰ انہیں کوں عزت ݙیوے، اللہ تعالیٰ مزید انہیں کوں توفیق ݙیوے۔ اے تساں وی ذرا خیال کیتا کرو، مولویں دا، عالمیں دا تے خطیبیں دا، خاص کر ایں ڳلے دا۔ اے ٹھیک ہوسی، آواز ٹھیک ہوسی تے بیان اچھا تھیسی۔ اگر ایں ڳلے کنے آواز اچھی سݨنی ہے تاں حفیظ کوئی ساؤنڈ والے کوں سݙوایا کرو۔ ماشاءاللہ انہاں دا معیار اچھا ہے، ساݙے دوست ہن، ساݙے بھرا ہن۔ انشاءاللہ ہر محفل وچ تشریف گھن آوسن۔ میں آہدا پیاں جو تہاݙے نال رعایت ضرور کریسن، لیکن تساں کوشش کیتی کرو جو انہاں کوں دعوت ݙتی کرو۔ توجہ ہے مارکا؟ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، فرمایا، ألا وأنا حبيب الله۔ اڄݨ یار آواز نہیں آئی، اے پچھلے ساتھی ہن جیڑھے، انہاں دی آواز نہیں آئی۔ زور دا آکھو ہک دفعہ سبحان اللہ۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمائے، فرمایا، او میرے صحابہ کرام دی جماعت، میں نبی تہاݙا تبصرہ تے تہاݙا مذاکرہ سݨدا کھڑا ہامی، تہاݙی سوچ ایہا ہئی یا تساں ایہو کجھ پئے سوچیندے ہاوے جو اللہ تعالیٰ نے ساݙے نبی کوں کوئی لقب عطا نہیں فرمایا، بلکہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمائے، فرمایا، ألا وأنا حبيب الله۔ اے میرے صحابہ کرام دی جماعت، اللہ کریم نے جتھاں آدم علیہ السلام کوں صفی اللہ دا لقب عطا فرمائے، جتھاں نوح علیہ السلام کوں نجی اللہ دا لقب عطا فرمائے، جتھاں اللہ کریم نے ابراہیم خلیل کوں خلیل اللہ دا لقب عطا فرمائے، اتھائیں اللہ کریم نے میکوں جیڑھا لقب عطا فرمائے، نہ میرے لقب دا کوئی نبی مقابلہ کر سڳدے، نہ میری عظمت نبوت دا کوئی نبی مقابلہ کر سڳدے۔ تاں کر کے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمائے، فرمایا، ألا وأنا حبيب حبیب اللہ۔ او دنیا کائنات دے اندر رہݨ والے لوگو، جتھاں آدم صفی اللہ ہے، اتھائیں میں نبی حبیب اللہ ہاں، جتھاں نوح نجی اللہ ہے، اتھائیں میں نبی اللہ دا محبوب ہاں، اللہ دا حبیب ہاں۔ لوگو، میں کیوں نہ آکھاں، جیڑھے ویلے ساݙے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ کریم دے محبوب ہن، پچھے جیڑھا محبوب ہوندا رہندے تاں بندہ اوندے نال محبت ضرور کریندا رہندے۔ توجہ ہے مارکا، ایویں ہے یا کوئی نہ؟ دنیا دا اصول تیکوں ݙسائی ونڄاں، سچی محبت او ہوندی ہے جو جیڑھی ݙو طرفہ ہووے، محبوب وی محبت کرے محب نال، تے محب وی اپݨے محبوب نال محبت کرے۔ جیڑھی غرض تے مطلب والی محبت ہے نا، گندی محبت ہے جیڑھی، دنیا دی عارضی جیڑھی مطلب والی محبت ہے، اتھاں محب محبوب نال محبت کریندا رہندے، لیکن محبوب محب نال محبت نہیں کریندا۔ اے جھوٹی محبت ہے۔ آ توجہ کر، تیکوں سچی محبت ݙساواں۔ اگر محبت لاوݨ چاہندیں یا اللہ کریم دے نال یاری تے دوستی لا، اللہ دی ذات نال محبت کر، سوہݨے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ذات نال محبت کر۔ سچی محبت کݙݨ ثابت تھیندی ہے لوگو؟ سچی محبت تاں ثابت تھیندی ہے جݙاں محب وی اپݨے محبوب نال محبت کرے تے محبوب وی اپݨے محب نال محبت چا کرے۔ پچھے میں کیوں نہ ݙساواں لوگو، اگر دنیا کائنات دے اندر، ݙو جہانیں دے اندر اگر سچی توں سچی محبت ہے، یا اللہ کریم دی محبت ہے یا اوندے سوہݨے محبوب دی محبت ہے۔ تساں محبت کریندے ہو اللہ رسول نال؟ کوئی نہ مارکا۔ ہتھ کھڑا کرو ہاں جیڑھے اللہ اور اوندے رسول نال محبت کریندے وے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ دعا کر اللہ کریم محبت ایہو جی نصیب فرماوے، جیڑھی قرآن والی محبت ہووے، جیڑھی رسول والی محبت ہووے، جیڑھی دین والی محبت ہووے، جیڑھی اسلام والی محبت ہووے۔ شرک کنے اللہ کریم بچاوے، اللہ کریم بدعت کنے بچاوے، اللہ اور اوندے رسول دی نافرمانی کنے بچاوے۔ آ تیکوں ݙساواں جو سچی محبت دا معیار کیا ہے۔ سچی محبت دا معیار ہے کہ لوگو، اللہ کریم وی اپݨے محبوب نال محبت کریندے اور محبوب وی اللہ کریم نال محبت کریندے۔ آ تیکوں ݙساواں جو کیویں اللہ پاک اپݨے محبوب نال محبت کریندے۔ اللہ کریم اتنا محبت کریندے، اپݨے محبوب دے اشارے دی وی اللہ کریم قدر چا رکھدے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جݙاں بار بار آسمان دو ݙیکھݨ لڳن، اللہ کریم نے آسمان توں اعلان چا فرمائے، فرمایا، قد نری تقلب وجہک فی السماء۔ میرے سوہݨے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، اے تہاݙا غمگین چہرہ جݙاں تہاݙے اکھیں دی نظر آسمان دو پووے، میں رب کوں برداشت نہیں تھیندا، میں رب اپݨے قانون وی تبدیل کر چھوڑینداں۔ کیا شے سمجھ آئی ہے مارکا؟ جو اللہ کریم محبت کریندے یا نہیں کریندا اپݨے محبوب نال؟ ٻولو، محبت کریندے؟ ٻولو، محبت کریندے؟ انہاں بے شمار مثالاں ہن۔ ول کیوں نہ ݙساواں تیکوں جو دنیا کائنات دے اندر جݙاں کوئی ٻچہ رووݨ پووے تاں پچھے اماں تسلی ݙیندی اے، جݙاں کوئی بیٹا رووݨ پووے تاں پچھے باپ تسلی ݙیندے۔ باپ شفقت تے پیار دا ہتھ مونڈھے تے سر تے پھریندے۔ باپ بڑی، اللہ اکبر، دل جوئی کریندے، تسلی ݙیندے، تشفی ݙیندے۔ لوگو، جݙاں ٻچہ رو پووے، تسلی اماں ݙیندی اے۔ جݙاں بیٹا رو پووے، تسلی باپ ݙیندے۔ جݙاں بھائی تے بھرا دنیا دے اندر رو پووے، تاں پچھے سارے دے سارے رشتہ دار کٹھے تھی ویندن۔ وݙا بھائی وی تسلی ݙیندے، رشتہ دار وی تسلی ݙیندن۔ لوگو، جݙاں دنیا دے عام لوگ پریشان ہوون، پچھے عام بندے تسلیاں ݙیندن۔ جݙاں سوہݨا محبوب فرش تے میرا محبوب پریشان ہووے ہا تاں تسلیاں رب عرش توں قرآن بݨا کے نازل کریندا۔ آ تیکوں ݙساوݨ چاہنداں جو اللہ کریم کیویں اپݨے محبوب نال محبت کریندے۔ اللہ پاک محبت ایویں کریندے۔ اللہ کریم نے فرمایا، میرا سوہݨا محبوب آ، فرش تے میں رب دی توحید تیݙے ذمے ہے بیان کرݨ، فرش تے رہ کے میرا آمنہ دا لال آ، عبداللہ دا فرزند آ، ݙو جہانیں دا سردار آ، فرش تے میں رب دی تعریف تیݙے ذمے اور تیݙی تعریف میں رب، تیݙی تعریف تے مصطفیٰ دی میں رب کریم دے ذمے۔ میرا سوہݨا محبوب آ، کݙہیں اپݨے آپ کوں کلھا نہ سمجھیں، کݙہیں مایوس نہ تھیویں، کݙہیں اے نہ سمجھیں جو میں دنیا دے اندر آیا ہامی تاں میرا بابا پہلے دنیا توں رخصت ہو ڳیا ہا۔ کݙہیں اے نہ سمجھیں میں دنیا دے اندر آیا ہامی، 6 سال دا ہامی تاں میری اماں دنیا توں رخصت ہو ڳئی ہے۔ کݙہیں اے خیال نہ کریں جو میں 8 سال دا ہامی، میرا ݙاݙا عبدالمطلب دنیا توں رخصت ہو ڳئے۔ کݙہیں اپݨے آپ کوں کلھا نہ سمجھیں، میرا سوہݨا یار آ، میرا محبوب آ، بس تبلیغ تیݙے ذمے، قرآن بیان کرݨ تیݙے ذمے، دعوت ݙیوݨ تیݙے ذمے، میری تعریف کرݨ تیݙے ذمے، تبلیغ تیݙے ذمے، قرآن بیان کرݨ تیݙے ذمے، قرآن دی دعوت، دعوت توحید ݙیوݨ تیݙے ذمے۔ میں رب ہر موڑ تے تیݙی عزت دی وی حفاظت کریساں، تے تیݙی نبوت رسالت دی وی حفاظت کریساں، تے تیݙے جان و مال تے تیݙی عزت تے ناموس رسالت دی وی حفاظت کریساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بزرگ دی محبت ݙٹھی وے۔ اللہ دے بندے، جیویں اوندی محبت ہے، تساں جواب نہیں ݙتا۔ واللہ چاچا، نعرہ تکبیر، محبت دا جواب ݙیو یار۔ زور دا، زور دا، اللہ دا نام بلند کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ تعالیٰ تہاکوں جزائے خیر ݙیوے۔ بالخصوص جیلے اللہ دے ناں دا نعرہ آوے تاں اللہ اکبر زور دا آکھیا کرو۔ توجہ ہے مارکا؟ میݙا دعویٰ ہے جو میݙے محبوب کوں جتھاں جتھاں دنیا دے اندر تکلیف تھئی ہے، رب نے اتھائیں تسلی ݙتی ہے۔ ݙتی ہے یا کوئی نہ مارکا؟ اور تسلی عام وی نہیں ݙتی، بلکہ اپݨا سوہݨا قرآن نازل چا فرمایا۔ تسلی قرآن دی صورت اچ۔ تسلیاں اللہ پاک نازل کریندا رہ ڳئے قرآن دی صورت اچ۔ اللہ تسلیاں وی ݙیندا رہ ڳئے تاں اللہ انعام وی عطا کریندا رہ ڳئے۔ اے میݙا دعویٰ ہی دی، بس دلیلاں سݨ، بات مکیندے پئے ہیں۔ حضرات، پہلی دلیل، کیوں نہ آکھاں، جݙاں دور والے لوگ تکلیف ݙیون، بندے کوں اتنا تکلیف نہیں تھیندی۔ جݙاں اپݨے نشتر چلاون، پچھے بندے کوں تکلیف تھیندی ہے، اکھ توں ہنج وہہ پوندی ہے۔ او جݙاں اپݨے ظلم کرن، جݙاں اپݨے طعن و تشنیع کرن، جݙاں اپݨے زخم ݙیون، اللہ اکبر، پچھے بندہ ٻہہ ویندے، بندہ بے ہوش ہو ویندے، تاں بندے دا دل چھوڑ ویندے۔ جݙاں اپݨے نشتر چلاوݨ لڳے، میݙے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ترے ݙہاڑے تہجد واسطے نہیں اٹھی سڳے۔ توجہ ہے مارکا، میݙے محبوب ترے ݙہاڑے تہجد واسطے نہیں اٹھی سڳے۔ ابو لہب دی بیوی چاچی ام جمیل اروائی آن کے نشتر چلیندی ہے، زخم ݙیندی ہے، آہدی ہے، إني لأرجو أن يكون شيطانك قد تركك۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، میکوں ایویں پتہ لڳدے جو تیݙا یار تیکوں چھوڑ ڳئے۔ توجہ ہے مارکا، اے اپݨے نشتر پئے چلیندن، زخم پئے ݙیندن۔ چاچی آکھݨ لڳی جو میکوں ایویں پتہ لڳدے جو تیکوں تیݙا یار چھوڑ ڳئے، تیکوں تیݙا دوست چھوڑ ڳئے۔ نعوذ باللہ، العیاذ باللہ، استغفر اللہ، جو تیکوں تیݙا رب چھوڑ ڳئے۔ میݙے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم رو ڳئے، میݙے محبوب کوں بڑی تکلیف تھئی، اکھاں ڈول پیاں، میݙے محبوب روندے ٻیٹھن۔ اللہ کریم دا عرش ہل ڳئے، اللہ کریم نے عرش معلیٰ توں فرمائے، رب اعلان فرمیندے، او جبرائیل، جی رب جلیل، جلدی کر میݙے محبوب دو تسلی گھن ونڄ، میݙی شفقت، میݙی رحمت دا پیغام گھن ونڄ۔ میں اپݨے محبوب دے دل کوں قابو کرݨ چاہنداں، میں اپݨے محبوب تے شفقت، رحمت دا ہتھ پھیرݨ چاہنداں۔ میݙے محبوب اے نہ سمجھن جو میں کلہا ہاں دنیا دے اندر۔ اللہ سئیاں، کیڑھی تسلی گھن ونڄاں؟ اللہ فرمیندے، ونڄ تسلی قرآن دی صورت اچ گھن ونڄ۔ جݙاں میݙا محبوب فرش تے رووے، میں رب کنوں عرش تے برداشت نہیں ہوندا۔ اللہ کریم نے آسمان توں اعلان فرمایا، سݨی ہݨ تسلی قرآن دی صورت اچ، قرآن سݨ، اپݨا ایمان تازہ کر۔ اللہ کریم نے آسمان توں اعلان فرمائے، فرمایا، والضحیٰ۔ واللیل اذا سجیٰ، ما ودعک ربک وما قلیٰ۔ اللہ کریم نے آسمان توں اعلان فرمائے، فرمایا، میرا سوہݨا محبوبا، سوہݨا سردارا، میرا پیغمبرا، جتھ پیر ہووی اتھ خیر ہووی، میرا محبوبا، شالا وسدا تے ہسدا رہیں، جگ جیویں میرا محبوب پیغمبرا، کݙاہیں مایوس نہ تھیویں۔ اے نشتر چلاوݨ والے چلیندے رہسن، اے ظالم منن نہ منن، اپݨا سر بھنن، اے بھاویں سارے جو نہ منن، میں رب تاں ہاں تیݙیاں تصدیقاں کرݨ والا، میں رب تاں ہاں تیݙے اتے رحمت نازل کرݨ والا، میں رب تاں ہاں تیݙے اتے قرآن نازل کرݨ والا۔ اللہ کریم نے آسمان توں اعلان فرمائے، فرمایا، والضحیٰ، میں رب کوں چاشت دی قسم، سݨ سݨ میرا یارا، آمنہ دا لالا، میرا محبوبا، سݨ میرا قرآن سݨ، سݨ میݙے تسلیاں سݨ، سݨ میݙی رحمت دا انداز سݨ، سݨ میں رب تیݙے نال وݙی محبت کرینداں۔ میرا محبوبا، میں محبوب نال بڑی محبت کرینداں۔ میرا محبوبا، میں رب دی محبت دا انداز سݨ۔ اللہ فرمیندے، میرا محبوبا، چاشت دے وقت دی قسم، واللیل اذا سجیٰ، رات دی قسم، جیڑھے ویلے رات چھا ونڄے، ما ودعک ربک وما قلیٰ۔ میرا سوہݨا محبوبا، اے ظالم آہدن جو تیکوں تیݙا یار تے دوست چھوڑ ڳئے، میں رب آسمان توں قسماں چا کے اعلان کرینداں، ما ودعک ربک وما قلیٰ۔ میرا یارا، میرا محبوبا، تیکوں چھوڑݨ تاں کجا، میں رب نے تیکوں کݙاہیں بھلایا تک وی نہیں۔ میں رب نے تیکوں کݙاہیں، میں رب نے تیکوں کݙاہیں بھلایا تک وی نہیں۔ اللہ کریم فرمیندے، میرا سوہݨا محبوبا، جیڑھا ساݙی تعریف کرے، بھاویں پورا جہان جو اوندا مخالف ہو ونڄے، بھاویں والدین اوندے مخالف ہو ونڄن، بھاویں رشتہ دار مخالف ہو ونڄن، میں رب اوں بندے کوں کݙاہیں نہیں چھوڑیندا رہندا، جیڑھا میݙا در نہ چھوڑے۔ ہمیشہ میں رب انہیں کوں چھوڑ ݙیندا رہنداں، میں رب انہیں کنے بری ہاں، جیڑھے میݙے نال شرک کریندن۔ کھاندے میݙا رزق ہن، سݙیندے ٻنہیں کوں ہن، کھاندے میݙا رزق ہن، تعریفاں ٻنہیں دیاں کریندن، نعمتاں میݙیاں استعمال کریندن۔ جݙاں میݙے اڳوں جھکݨ تے شکریے دی واری آوے، ول میݙا در چھوڑ کے غیریں دے در دے اڳوں ونڄ جھکدن۔ اللہ فرمیندے، میرا سوہݨا محبوبا، میں چھوڑیندا تاں مشرک کوں ہاں، میں رب چھوڑیندا تاں اوں ظالم کوں ہاں، جیڑھا میݙی نمک حرامی کرے اور تہاݙی نافرمانی کرے۔ اے میرے سوہݨے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم، میرا پیارا یارا، میرا محبوبا، آمنہ دا لالا، عبداللہ دا فرزندا، تیں جیہے یار چھوڑݨ دے ݙا دے نہیں۔ بس میرا محبوبا، ہک کم تیݙے ذمے ہے، توحید تیݙے ذمے، تیݙی عزت دی حفاظت میں رب دے ذمے، توحید تیݙے ذمے، تیکوں تسلیاں ݙیوݨ میں رب کریم دے ذمے۔ اے پہلی مثال آوی، ݙوجھی مثال سݨ، بات اڳتے چلاواں۔ وت میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اپݨا وعدہ پورے ودے کریندن۔ کیا ودے آہدن؟ فرمایا، قولوا لا الہ الا اللہ۔ او لوگو، کلمہ پڑھ گھنو، اللہ کلے دی عبادت کرو، انہیں بتیں دی پوجا نہ کرو، انہیں قبر والیں دی پوجا نہ کرو، انہیں مجسمیں دی پوجا نہ کرو۔ عبادت تے پوجا کرو اوندی جیڑھا تہاکوں رزق ݙیوݨ والا ہے۔ عبادت کرو اوندی جیں ماں دے پیٹ اچ وی تیکوں کݙاہیں نہیں بھلایا۔ عبادت کر اوندی جیڑھا رب تیکوں صحت تے تندرستی ݙیوݨ والا ہے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اپݨے رب دی توحید بیان ودے کریندن۔ وت ایݙوں کافر اٹھن، وت انہیں ݙوجھا طعنہ چا مارے، انہیں ݙوجھا زخم ݙتے۔ میرے محبوب دے دل کوں تکلیف ݙتی نے۔ کیا آکھݨ لڳن؟ وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لست مرسلا، لست مرسلا، لست مرسلا۔ کݙاں او اپݨے آہدن، لست مرسلا، توں رسول نہیں تھی سڳدا۔ کݙاں مکے دے کافر آہدن، توں رسول نہیں تھی سڳدا۔ کݙاں رشتہ دار طعنے مریندن، اے محمد صلی اللہ علیہ وسلم، توں کوئی نواں دین گھن کے آئیں، توں ساکوں بتیں دی عبادت کنے دور پیا کریندیں، پیو ݙاݙے دے دین کوں چھڑویندا پئیں، توں تاں کوئی نواں دین گھن کے آئیں، اساں تیکوں رسول نسے منیندے، توں رسول نہیں تھی سڳدا، توں نبی نہیں تھی سڳدا، توں پیغمبر نہیں تھی سڳدا۔ وت جݙاں انہیں ظالمیں اے نشتر چلایا، میݙے محبوب کوں تکلیف ݙتی، وت میݙے محبوب دے دل کوں زخم پہنچے، وت اللہ کریم نے اتوں مرہم پٹی نازل چا کیتی تے تسلیاں قرآن دی صورت وچ نازل چا کیتیاں۔ آخر وچ، آخر وچ۔ میݙے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم کوں آکھݨ لڳن، توجہ، کیا آکھݨ لڳن؟ لست مرسلا، کہ توں رسول نہیں تھی سڳدا۔ وت میݙے رب دی رحمت کوں جوش آئے۔ اللہ کریم نے آسمان توں اعلان چا فرمائے۔ سݨ، سݨ ذرا توجہ کر، دل دماغ دے ڄالیاں کھول کے ٻہہ۔ اللہ کریم کتنا اپݨے محبوب نال پیار کریندے۔ اللہ کریم نے عرش توں اعلان فرمائے، فرمایا، یاسین والقرآن الحکیم، انک لمن المرسلین۔ اللہ کریم نے عرش توں اپݨی رحمت دا اعلان چا فرمائے، فرمایا، میݙا سوہݨا سردارا، میݙا سوہݨا محبوبا، ختم نبوت دا سردار ہیں، ساقی کوثر ہیں، شافع محشر ہیں، آدم دا وی سردار ہیں، نوح دا وی سردار ہیں، خلیل دا وی سردار ہیں، موسیٰ کلیم دا وی سردار ہیں، ایں جہان دا وی سردار ہیں، تاں اڳلے جہان دا وی سردار ہیں۔ میݙے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے واسطے اللہ کریم نے آسمان توں قسماں چا چاتیاں، اعلان فرمایا، فرمایا، یاسین، میݙا محبوبا، تیری سرداری دی قسم، والقرآن الحکیم، اور ایں قرآن دی قسم، جیڑھا قرآن تورات دی وی سردار، انجیل دی وی سردار، زبور دی وی سردار، جیڑھی عظیم کلام، جیڑھی میݙی کتاب ہے، میݙا قرآن ہے، میݙا سوہݨا کلام ہے، میکوں قرآن دی وی قسم ہے، میݙا یارا، میݙا محبوبا، اے منن نہ منن، اپݨا سر بھنن، بھاویں جو جھٹلا ݙیون، میں رب تاں ہاں تیکوں تسلیاں ݙیوݨ والا، میں رب تاں ہاں تیݙی نبوت دی تصدیق کرݨ والا، میں رب قسماں چا کے اعلان کرینداں، انک لمن المرسلین۔ اللہ فرمیندے، میݙا سوہݨا محبوب، توں رسول وی ہئیں تے بلکہ 14 طبق کائنات دے رسولیں دا سردار وی ہئیں۔ ایں واسطے پچھے میں کیوں نہ آکھاں، القاب کیسے کیسے رب نے کیے عطا، حضرت رسول پاک کو جا بجا۔ کہیں طٰہٰ پکارا، کہیں یاسین کہا، کہیں طٰہٰ پکارا، کہیں یاسین پکارا۔ اللہ کریم فرمیندے، او دنیا کائنات دے اندر رہݨ والا مسلمان، اگر میݙے محبوب نال محبت کرینی تے ایویں کر جیویں میں رب محبت پیا کرینداں۔ اگر میݙے محبوب نال محبت کرینی تے ایویں کر جیویں صداقت دا بادشاہ صدیق محبت کر ڳئے۔ اگر میݙے محبوب نال محبت کرینی، ایویں کر جیویں عمر بن خطاب محبت کر ڳئے۔ اللہ فرمیندے، تیکوں میکوں قرآن وچ اللہ پاک مفہوم ݙساوݨ چاہندے۔ اللہ فرمیندے، اگر میݙے نبی نال سچی سچی محبت کریندیں تو ایویں کر جیویں پیارا عثمان کر ڳئے، ایویں محبت کر جیویں پیارا علی شیر خدا کر ڳئے، جیویں عشرہ مبشرہ صحابہ کرام کر ڳئے، جیویں میرے نبی دے یار، میری اللہ اکبر، میرے محبوب دی محبت واسطے انہیں رسم و رواج وی قربان کر ݙتے، انہیں ڈھول تے ڈھمکڑ وی قربان کر ݙتے، انہیں برادراں وی قربان کر ݙتن، انہیں دنیا کائنات دے امام وی قربان کر ݙتن، ولی وی قربان کر ݙتن، پیر تے بزرگ وی قربان کر ݙتن، اپݨا گھر وی قربان کر ݙتا، اپݨا وطن وی قربان کر ݙتا۔ اللہ کریم فرمیندے، او دنیا کائنات دے لوگو، میکوں رب ہووݨ دی قسم ہے، اگر تساں وی میرے محبوب نال ایویں سچی محبت چا کیتی، جیویں صدیق نے کیتی، جیویں میرے نبی دے یاریں نے محبت کیتی، او جݙاں پاݨی دے اندر چلدے ہن، اللہ فرمیندے، میں سمندر دے پاݨی کوں وی حکم ݙتا ہا جو انہیں واسطے رستہ اختیار کر ونڄو، انہیں کوں رستہ ݙے ݙیو۔ اللہ فرمیندے، میں جنگل دے جانوراں کوں وی آرڈر تے حکم ݙے ݙتا ہا جو جݙاں میرے محبوب دے یار جنگل اچ قدم رکھن، تہاݙے ذمے وی ہے انہیں دی عزت تے انہیں دا احترام کرݨ۔ وچ میں کیوں نہ آکھاں، وہ معزز ہوئے زمانہ میں عامل قرآن ہو کر، ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر۔ ٻہوں سارے بھراویں دی فرمائش ہے الامر فوق الادب دے تحت، اور بالخصوص حافظ کمال انور صاحب دی، اور بالخصوص حفیظ ایکو ساؤنڈ دی طرفوں۔ ماشاءاللہ، اعوان چوک، اعوانیں والی مسجد دے نال انہاں دی دکان ہے۔ ہر عالم دی، ہر خطیب دی تقریر تہاکوں اتھوں مل سڳدی ہے۔ انہاں دا وی حکم ہے، اے جیڑھا پروگرام تھیندا پئے، اے وی تہاکوں مل سڳسی انشاءاللہ۔ انہاں دا حکم ہے جو بلوچی سݨاؤ سئیں، 5، 10 منٹ دی بلوچی۔ ہݨ سارے دے سارے مسلمان بھرا بڑے توجہ کرو، خاص کر بلوچ بھرا توجہ کرن۔ توجہ کھن مئے بلوچیں براس۔ حافظ صاحب گوشگیں 5 منٹ ہے۔ اچھا، میں ٹھیک ہے۔